نسلم ونسلي على من هو سيد المكونات نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الآنات ونشهد أن من هو المبعوث إلى الأسود المبعوث إلى الأسود والأحمر برهن على وحدانية رب العلا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. كلمة إسلام پڑھنے کے بعد ہر چھوٹے بڑے انسان مسلمان تے دو قسم دیاں آزمائشاں فتنے ابتلا ضرور آندن. اگر کوئی خوش نصیب انسان انہاں دوہاں قسم دی ازمائشاں وچوں صحیح سالم ہو کے دنیا دی زندگی گزار جاوے تو دونوں جہانہ دی کامیابی اور سرفرازی اللہ نے اس بندے دے مقدر وچ لکھ دیتی ہے. شریعت مقدسہ معظمہ منورہ مکملہ مکمل شریعت دا پروگرام بھی اے ہے کہ انہ دو آزمائشاں وچوں انسان نو کامیاب کرنا. اس واسطے شریعت اسلام اللہ پاک نے مقرر فرمائی ہے امت محمد الرسول اللہ واسطے. شریعت اسلام دا اس دے بغیر اور کوئی مقصد اور مطلب نہیں کہ انسان دونوں جہانہ وچ کامیاب ہوئے تے اس کامیابی دے حاصل کرن واسطے دونوں قسم دی مصائب اور آزمائشاں وچوں پاس نکلے. اللہ رب العزت ہر مسلمان دے نصیب فرمائے.
قرآن مقدس وچ انہ دونوں قسم دی مصیبتاں دا ذکر بھی ہے اور انہ دونوں دا علاج بھی ہے. پہلی مصیبت اے آندی ہے انسان تے, ہر چھوٹے بڑے انسان تے, کہ کلمہ اسلام پڑھنے دے بعد شیطان اس دے دل وچ وسوسے ڈالدا ہے, قسم و قسم دے تخیلات, حواجسات, خواہشات, خیالات, وسوسے, ایسے گندے وسوسے شیطان اس دے اندر سٹن دی کوشش کردا ہے. ایسے گندے ہوندے نے کہ وہ شریف تو شریف آدمی اپنی زبان تے انہاں نوں ذکر بھی نہیں کر سکدا. ایک اے مصیبت آندی ہے مسلمان انسان تے, جس کو سوائے اللہ دے پاک رسول دے ہور کوئی محفوظ نہیں رہ سکدا. تے یہ مصیبت ہے جڑی اس مسلمان انسان نو تباہ تے برباد کر جاندی. ساری کائنات وچ اس دا علاج قطن کوئی نہیں سوائے اس دے جڑا اللہ نے مقرر کیتا ہے. دوسری مصیبت اور آزمائش ہر انسان تے یہ ہوندی ہے کہ اللہ دی طرفوں اس دے اتے تکالیف تے مصیبتاں تے دکھ تے بلیات آندے. مصائب وچ اتنا او پس جاندا ہے کہ زندگی دے کسے نہ کسے موڑ تے او اپنے مالک دا باغی ہو جاندا ہے. یہ دو قسم دیاں آزمائشاں تے مصیبتاں کوئی متنفس مسلمان انہ کو خالی نہیں رہ سکتا. اگر محفوظ ہندی ہے تو صرف اللہ دے پاک رسول دی ذات. وجود پیغمبر تے چونکہ کنٹرول اور نگرانی ہندی ہے خود اللہ پاک دی, اس واسطے اتھے شیطان دا وس بھی نہیں چل سکتا, کسی قسم دا توسوس پیدا نہیں ہو سکتا. یہ پہلی مصیبت, یہ سب تو بڑی مصیبت ہے. اتھے ہی اکثر انسان تباہ تے برباد ہو کے اپنی دنیا تے دین دونوں خراب کر بیٹھ دے. اس واسطے تساں سوچا ہونا کہ اکثر لوگوں دے ذہن وچ بازے چیزاں تے بازے کم کاج بھول جاندے ہیں. جدو نماز شروع کرے تو بھولیاں گلاں بھی بولو یاد آ جاتی. یہ بولی سمجھ رہے ہو نا, یہ صرف شیطان کی کار ستانی. جیڑا کام یاد رکھن کا ہوتا ہے انہوں وہ بھلاون کی کوشش کرتا ہے, جیڑا بھول جاتا ہے تو گندا کام ہوتا ہے انہوں یاد دلاون کی کوشش کرتا ہے. ایک ایسی مصیبت ہے جس مصیبت کو نہ کوئی مولوی فارغ ہے, نہ کوئی پیر فارغ ہے, نہ کوئی شاہ, نہ کوئی گدا, نہ کوئی چھوٹا نہ بڑا. اور اگر کوئی کہندا ہے کہ میں فارغ ہاں تو انسان دا تخم بھی نہیں. اس مصیبت عظما وچ آ کے لکھاں تے کروڑاں تے ارباں لوگ تباہ تے برباد ہو گئے. الا عبادک منہم المخلصین, صرف اوے بندے آ کے بچے ہیں جنہ تے اللہ نے اپنی رحمت دی چادر پا کے انہوں ڈھک لیا. تے ڈھکیا اس وقت جاندہ ہے کسی چیز نو جدو او دے اجڑن دا خطرہ ہو. اس واسطے تھیت ہر شخص نو لگ دی ہے اس پہلی مصیبت دی, حتیٰ کہ حضور علیہ الصلوۃ والسلام دے سامنے بعض صحابہ کرام کہندے سن, یا رسول اللہ ایسے وسوسے ساڈے اندر پیدا ہوندے ہیں, اتنے گندے ہوندے ہیں, ساڈا نفس ایسیاں گندیاں گلاں کردا وچ وچ کہ او تواڈے دسن واسطے بھی ساڈا دل نہیں چاہتا.
یعنی شریف آدمی اس نوں زبان تے لیان واسطے بھی تیار نہیں ہوندا، وچے وچے او گلدا تے سڑدا تے تھکدا ہے کہ ہائے ہائے میرے نال کیا ہو رہا ہے۔ اگر وہ علاج نہ کرے جڑا علاج اللہ پاک نے بزبان محمد الرسول اللہ فرمایا ہے تو وہ آدمی خسرت دنیا والآخرہ، دنیا چ بھی تباہ تے آخرت وچ تباہ۔ کائنات وچ جو بندہ بھی مشرک ہویا ہے وہ اسے شیطان دے وسوسے تو ہویا ہے، ورنہ کدے آدمی اللہ دی ذات یا صفات نال شرک نہیں کر سکتا۔ واسطے پہلے دن آدم علیہ السلام نو اللہ پاک فرمایا سی الم آہد الیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان ان الشیطان للانسان عدو مبین وَأَنْ اعْبُدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ۔ پہلے دن سب تو پہلا ڈاکہ ماریا شیطان نے تو حضرت ابراہیم دے خاندان چ ماریا، وہ بنیاد صرف وسوسے تے آئی ہے، گندے خیال تے آئی ہے۔ علاج چونکہ نہیں کیتا اس حضرت ابراہیم علیہ السلام دے باپ نے، اس واسطے وسوسے وچ تباہ تے برباد تے ہو گیا، مگر اس کی جان کی خلاصی نہ ہو سکی۔ کوئی بدعت یا کوئی شرک اللہ دی ذات نال شرک یا پیغمبر دی بات نال شرک کدے اس وقت تک نہیں ہو سکتا جب تک کہ بندے دے شیطان دا وسوسہ سوار نہ ہو جائے۔ تو ہر آدمی دے مزاج دے مطابق وسوسے ڈالدا ہے، کدے نیکی دی شکل وچ ہی وسوسہ ڈالدا ہے، کدے برائی دی شکل وچ۔ جس آدمی دا دل شیطان دی سڑک بن جاوے اس نو ہمیشہ ہی وہ دھکا دیندا ہے تے اسے پاسے جڑے پاسے اللہ دی ناراضگی ہوئے، تے جڑا آدمی نیکی دے اوپر زیادہ لگ جاوے اس نو بازے بازے نیکی والے پاسے دھکا دے کے تباہ کردا ہے۔ حضرت امیر المومنین خال المسلمین امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے بلا ناغا تہجد دی نماز پڑھتے سن، پھر ایک رات میں وہ بالکل مقفل مکان چ بند، رات کا کوئی وقت ہوا تو ایک سفید ریش آدمی اس نے اٹھایا، اٹھو نماز تہجد دی تیری ختم پہ ہوں۔ وہ اٹھتے بیٹھے جلدی جلدی، مگر ویکھیا دروازے انی طرح بند ہیں، مقفل ہیں، تالے لگے ہوئے، کنڈے لگے ہوئے ہیں، کیواڑا ہی کوئی نہیں تھی، یہ چٹ داڑی اندر وڑیا کس طرح ہے؟ فوراً انہوں پکے لے کیا من انت ہے کون، اسا کہ میں شیطان ہاں اور کون، میں ہاں ابلیس۔ وہ بڑے متعجب ہوئے تھے، آنکھیں لگ گئے ہیں تو ابلیس ہو کے میں نے تہجد واسطے اٹھایا سورا، کہنے لگا جی آج بھی میں تیرے حق چ اچھائی نہیں کی تھی، آج بھی میں تیرے حق چ برائی کیتی ہے، کوئی اچھا کام نہیں کیتا، تینو یاد ہے اگے ایک موقع تے تیری تہجد دی نماز قضا ہوئی سی تے او میری کار ستانی دی وجہ کولوں، تے تو لا حول ولا قوت الا باللہ دا ورد پکا کے تے سات سال اس افسوس چ روندا رہے تے سات سال مینو کھلے لگ دے رہے۔ میں کیا انہوں اٹھا دیا نہیں تو پتہ نہیں ہو سکتا اگر 14 سال کھلے لگے رہے۔ کسی نیک آدمی واسطے بھی وہ اپنے طور پہ خیر خائی نہیں کرتا۔ صحابی نو اللہ دے پاک پیغمبر فرمایا بیت المال وچ کدے کدے رات نو اٹھ کے پھیرا ماریا کر،
ਉਹ ਸਾਹਬੀ ਗਿਆ, ਵੇਖਿਆ ਤੇ ਇੱਕ ਬੁੱਢਾ ਆਦਮੀ ਹੈ ਤੇ ਬੈਤੁਲ ਮਾਲ ਵਾਲੇ ਉਹ ਕੋਠੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਗੱਲੇ ਦੀ ਗੱਡੜੀ ਬੰਨ ਕੇ ਤੇ ਸਿਰ ਤੇ ਪਿਆ ਚੁੱਕਦਾ। ਉਹਨਾਂ ਜਾ ਕੇ ਪਕੜਿਆ, ਪਿੱਛੋਂ ਕਹਿਣ ਲੱਗੇ ਹਾਂ, ਯਹੀ ਯਹੀ ਕਰਨ ਲੱਗ ਗਿਆ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਖਿੱਚ ਕੇ ਲੈ ਜਾਣਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਖਿਦਮਤ 'ਚ। ਬੇਹਯਾ ਆਦਮੀ, ਤੈਨੂੰ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਕਿ ਯਤੀਮਾਂ ਮਸਕੀਨਾਂ ਦਾ ਮਾਲ ਹੈ, ਬੈਤੁਲ ਮਾਲ ਹੈ, ਤੇ ਤੂੰ ਉਹਦੇ ਵਿੱਚ ਡਾਕਾ ਮਾਰ ਰਿਹਾ, ਚੋਰੀ ਕਰ ਰਿਹਾ। ਇੱਕ ਰਾਤ ਵੀ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਚਲਦਿਆਂ ਚਲਦਿਆਂ ਬਹਰਹਾਲ ਇੱਕ ਵਾਰੀ ਉਹਨਾਂ ਹਜ਼ਰਤ ਉਹ ਸਹਾਬੀ ਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਖਿੱਚ ਕੇ ਜ਼ਰੂਰ ਲੈ ਜਾਣਾ ਨਬੀ ਪਾਕ ਕੋਲ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਨੂੰ ਉਦੇ ਨਾ ਲੈ ਜਾ, ਤੈਨੂੰ ਵਜ਼ੀਫਾ ਦੱਸਣਾ। ਮੈਂ ਵਜ਼ੀਫਾ ਇਹ ਕਰਕੇ ਦੱਸਣਾ ਵੀ ਆਇੰਦਾ ਵਾਸਤੇ ਨਾ ਕੋਈ ਚੋਰ ਆਸੀ, ਨਾ ਮੈਂ ਆਸਾਂ, ਨਾ ਕੋਈ ਦੂਸਰਾ, ਨਾ ਕੋਈ ਤੀਸਰਾ, ਨਾ ਕੋਈ ਡਕੈਤੀ ਦੀ ਵਾਰਦਾਤ। ਤੂੰ ਇੰਝ ਕੀਤਾ ਕਰ ਵੀ ਇਸ਼ਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਆਇਤ ਕੁਰਸੀ ਪੜ ਛੱਡੀ ਕਰ, ਜੇ ਤੂੰ ਇਹ ਪਰਸੇ ਤੇ ਫਿਰ ਨਾ ਮੈਂ ਆ ਸਕਣਾ ਤੇ ਨਾ ਕੋਈ ਦੂਆ ਚੋਰ ਆਸੀ, ਤੇ ਨਾ ਮਨ ਅੱਲਾ ਦਾ ਮੈਨੂੰ ਛੱਡ ਦੇ, ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਖਿਦਮਤ 'ਚ ਨਾ ਲੈ ਜਾ। ਉਹਨਾਂ ਨੇ ਸਾਦੇ ਆਦਮੀ ਉਹਨਾਂ ਇੱਕ ਵਜ਼ੀਫਾ ਸੁਣ ਕੇ ਤੇ ਬਹਰਹਾਲ ਛੱਡ ਦਿੱਤਾ। ਤੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਇਹ ਆਇਆ ਵੀ ਇਹ ਵਜ਼ੀਫਾ ਜਿਹੜਾ ਹੈ ਆਇਤ ਕੁਰਸੀ ਰਲਦਾ ਮਿਲਦਾ ਹੈ ਉਸ ਨਾਲ ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਸਬਕ ਪੜਾਇਆ ਗਿਆ, ਤੇ ਇਹ ਚੋਰ ਹੋ ਕੇ ਵਜ਼ੀਫੇ ਦੱਸਦਾ। ਸਾਹਬੀ ਨੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਖਿਦਮਤ 'ਚ ਅਰਜ਼ ਕੀਤਾ, ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਇਆ ਇਹ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਵਜ਼ੀਫਾ ਦੱਸ ਗਿਆ ਜ਼ਾ ਕ ਸ਼ੈਤਾਨ, ਉਹ ਸ਼ੈਤਾਨ ਹੈ, ਸੀ ਸਾਦਾ ਕਲ ਕਸੂਬ ਹੈ ਤੇ ਸ਼ਾਹਜਹਾਨੀ ਕੂੜਾ, ਪਰ ਇਹ ਗੱਲ ਸੱਚੀ ਕਰ ਗਿਆ ਤੈਨੂੰ, ਸਿਰਫ ਆਪਣੀ ਜਾਨ ਛੁਡਾਉਣ ਵਾਸਤੇ ਉਸੇ ਕੀਤਾ, ਤੇਰਾ ਫਾਇਦਾ ਉਹਨੇ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਪਹਿਲਾ ਹਮਲਾ ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਹੁੰਦਾ ਹੈ ਜ਼ਿਹਨ ਦੇ ਅੰਦਰ, ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ, ਨਫਸ ਦੇ ਅੰਦਰ ਇਸ ਕਿਸਮ ਦੇ ਵਸਵਾਸ ਸੱਟਦਾ ਹੈ, ਇਸ ਕਿਸਮ ਦੇ ਖਿਆਲਾਤ ਕਿ ਆਦਮੀ ਬੈਠਾ ਬੈਠਾ ਕਈ ਗੈਰ ਮਹਰਮ ਔਰਤਾਂ ਨਾਲ ਬਦਮਾਸ਼ੀ ਕਰ ਜਾਂਦਾ ਹੈ, ਬੈਠਾ ਬੈਠਾ ਕਈ ਦੁਨੀਆਂ ਦੇ ਮਾਲ ਬਟੋਰ ਕੇ ਤੇ ਆਪਣੀਆਂ ਕਲੋਟੀਆਂ ਫੜ ਕੇ ਬੈਠਾ ਹੁੰਦਾ ਸਿਰਫ ਖਿਆਲਾਂ ਦੇ ਖਿਆਲਾਂ ਦੇ ਅੰਦਰ। ਇੰਨੀ ਹੁੰਦਾ ਕਿ ਨਹੀਂ? ਹਾਂ, ਕਰਦੇ ਜੀ ਰਹਿੰਦੇ ਹੋ ਸਾਰਾ ਕੁਝ। ਨਹੀਂ, ਸ਼ੈਤਾਨ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਕਿਸੇ ਨਾ ਕਿਸੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਆਦਮੀ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਐਸੇ ਵਸਵਸੇ ਸੱਟਦਾ ਹੈ ਕਿ ਉਸ ਵਸਵਸਿਆਂ ਵਿੱਚ ਪਿੱਛੇ ਰਹਿ ਕੇ ਵਸਵਸਾ ਸੱਟ ਦਿੱਤਾ ਜ਼ਿਹਨ 'ਚ, ਯਾਰ ਜੇ ਤੂੰ ਐਵੇਂ ਖਾਮ ਖਾ ਐਵੇਂ ਹਮੇਸ਼ਾ ਨੰਬਾ ਮਸੀਤ 'ਚ ਰਿਹਾ ਤੇ ਮੱਥੇ ਟੇਕਦਾ ਰਿਹਾ ਤੇ ਤੂੰ ਸਿਵਾ ਅੱਲਾ ਦੇ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਕਦੇ ਪਿੰਨਿਆ, ਨਾ ਮੰਗਿਆ, ਨਾ ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ, ਤੇ ਖਾਵੇਂਗਾ ਕਿੱਥੋਂ? ਉਹ ਯਾਰ ਕਿਸੇ ਹਜ਼ਰਤ ਦੇ ਨਾਂ ਦੀ ਕਦੇ ਯਾਰਵੀ ਕੀਤਾ ਕਰ ਸੂਰਾ, ਤੂੰ ਖਾਮ ਖਾ ਆਕੜਿਆ ਤਾਕੜਿਆ ਕਿੱਲੀ ਯਾਰ ਉਹਨੇ ਆਕੜਿਆ ਹੀ ਹੋਇਆ, ਤੂੰ ਖਾਏਗਾ ਕਿਹੜੇ ਪਾਸੋਂ? ਚਲਦਿਆਂ ਚਲਦਿਆਂ ਫਿਰ ਯਾਰਵੀਆਂ ਆ ਗਈਆਂ, ਬਾਰਵੀਆਂ, ਵਤ ਜੀਂਦਿਆਂ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਵਤ ਮੋਇਆਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਤੇ ਗਿਆ ਤੇ ਵਤ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਛੱਡ ਕੇ ਤੇ ਤਵੀਦ ਲਿਖਾਵੇਂ ਤੁਰ ਪਿਆ। ਬੰਦੇ ਨੂੰ ਕਿਸੇ ਨਾ ਕਿਸੇ ਸ਼ਕਲ ਨਾਲ ਮੁਰਤਦ ਜ਼ਰੂਰ ਕਰਦਾ ਹੈ। ਇਸ ਕਿਸਮ ਦੇ ਵਸਵਸੇ ਦਿਲ 'ਚ ਆਉਂਦੇ ਹਨ ਕਿ ਆਦਮੀ ਪਹਿਲੀ ਸੀੜੀ ਤੇ ਤਬਾਹ ਤੇ ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਬਦਜ਼ਨ ਹੋ ਜਾਂਦਾ। ਕੁਰਬਾਨ ਜਾਈਏ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਨਾ ਕਿ ਇਹ ਮੇਰੇ ਦੁਸ਼ਮਣ ਨੇ, ਇਹਦੇ ਨਾਲ ਕਰਨਾ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ, ਅੱਲਾ ਨੇ ਇਲਾਜ ਪਹਿਲਾਂ ਹੀ ਦੱਸ ਦਿੱਤਾ ਕਿ ਹਜ਼ਾਰਾਂ ਤੇ ਲੱਖਾਂ ਵਸਵਸੇ ਆ ਜਾਵੇ ਤਾਂ ਵੀ ਬੰਦਾ ਤੇਰੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਈਮਾਨ ਨੂੰ ਡਗ ਨਾ ਲੱਗਣ ਦਿਆਂਗਾ। ਵਸਵਸੇ ਬੜੇ ਜ਼ਬਰਦਸਤ, ਇਹ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਮੁਸੀਬਤ ਹੈ। ਅਗਰ ਗੌਰ ਫਿਕਰ ਕਰਨ ਵਾਲਾ ਆਦਮੀ ਹੋਵੇ ਤੇ ਇਸ ਜੈਸੀ ਮੁਸੀਬਤ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਬੰਦੇ ਮੁਸਲਮਾਨ ਤੇ। ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਗੰਦਾ ਖਿਆਲ, ਗੰਦਾ ਵਸਵਸਾ, ਗੰਦਾ ਸੋਚ, ਗੰਦਾ ਫਿਕਰ, ਦੂਸਰੇ ਮੁਸਲਮਾਨ ਦੇ ਖਿਲਾਫ ਸੋਚਣਾ, ਦੂਸਰੇ ਦੇ ਮਾਲ ਦੇ ਖਿਲਾਫ ਸੋਚਣਾ, ਦੂਸਰੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਖਿਲਾਫ ਸੋਚਣਾ, ਸੋਚ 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 ਕੇ ਵਿੱਚੇ ਗਲਦਾ ਹੀ ਹੈ, ਸੜਦਾ ਹੀ ਹੈ, ਔਰ ਵਿੱਚੇ ਵਿੱਚੇ ਜਹਨਮੀ ਬਣ ਜਾਂਦਾ ਤੇ ਦੁਨੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉਹਨੂੰ ਆਪ ਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਕਿ ਮੈਂ ਇਹਦਾ ਇਲਾਜ ਕੀ ਕਰਾਂ ਤੇ ਕੀ ਨਾ ਕਰਾਂ। ਇਹ ਹਰ ਨਾਲ ਹੁੰਦਾ ਕਿ ਨਹੀਂ ਹੁੰਦਾ? ਬੋਲੋ, ਹੁੰਦਾ? ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ? ਚਲੋ, ਇੱਕ ਦੋ ਆਦਮੀਆਂ ਦੀ ਖੈਰ ਹੈ। ਇਲਾਜ ਤਾਂ ਸਾਰਿਆਂ ਵਾਸਤੇ ਹੀ ਅੱਲਾ ਦੱਸਿਆ ਨਾ, ਹੁਣ ਉਹ ਦੱਸਾਂ ਨਾ ਇਲਾਜ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾਲ। ਕੋਈ ਮੁਤਨਫਿਸ ਇਸ ਕੋਲੋਂ ਖਾਲੀ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨੋ ਗੁਜ਼ਰੇ, ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਤਾਜ਼ਾ ਤਾਜ਼ਾ ਫੌਤ ਹੋ ਚੁੱਕੇ ਸਨ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰੇ, ਬੁਖਾਰੀ ਮੁਸਲਿਮ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚ ਹਦੀਸ ਹੈ,
تو انہوں نے کہا السلام علیکم. حضرت عثمان نے کوئی جواب نہیں دیتا. پھر پیچھا ہٹ کے آخیا السلام علیکم, کوئی جواب نہیں دیتا. تیسری مرتبہ کیا السلام علیکم, کوئی جواب نہیں. جڑے پاسے جا رہا سی حضرت عمر ادھر نہیں گیا, ہٹ کے فوراً سپریم کورٹ کی عدالت میں جا کے رون کھڑا ہو گیا. ابو بکر صدیق پوچھ دیں ما ختم کا یا عمر, کے گل کیا حال ہے, ما یب کی کا یا عمر, تینوں کیڑی چیز نے رلایا ہے, کیوں رو رہے ہیں؟ آخن لگے جی جناب میں رو اس واسطے رہا, مینوں افسوس ہے جدوں تک اللہ دے پاک رسول زندہ رہن تے اساں جفیاں پا کے رہے ہاں, ایک دوجے نالوں نکھڑے بھی کدے نہیں. کتنا ظلم ہے کہ اللہ دے رسول نے اکھاں نوٹیاں دنیا تو تر گئے تے ہن ساڈے سلاماں دا جواب بھی کوئی نہیں دیندا. اللہ اللہ, اتنے دل نکھڑ گئے, اتنی دوریاں ہو گئیاں, اتنے مزاج بگڑ گئے, یہو جہ تمخل دے اندر آ گئے ہاں, محبتاں بھی ٹوٹ گئیاں, پیار بھی ٹوٹ گئے, الفتاں بھی ٹوٹ گئیاں, رشتے تے ناطے بھی ٹوٹ گئے, یہ تے اپنی جگہ تے رہ گیا. او محمد پاک دا جان نشین, میں تین مرتبہ کیا السلام علیکم, مگر اللہ دی قسم ہے حضرت عثمان نے مینو جواب بھی نہیں دیتا. صدیق اکبر بیٹھ نہ سکے, کمب گئے, لرزہ اندامی آ گئی. اس وقت آخر لگے یار اے گل منن وچ تے نہیں آندی, ہر دل تو کردا کہ میں عثمان نو عدالت وچ بلاواں. توجہ ہے نا, دل تو کردا کہ میں عثمان نو ایتھے عدالت وچ بلاواں, مگر مینو یاد آندا ہے کہ عثمان او ہے جیں دے چہرے دا حیا اللہ بھی کردا ہے, تے جیں دا حیا محمد پاک بھی کردے نے. ایک مرتبہ نبی علیہ الصلوۃ والسلام کنویں دے کنارے تے بیٹھے تے اپنے پیر لٹکا کے خوہ وچ بیٹھے تے موٹی پنڈلی تو چادر ہٹا کے بیٹھے. ابو بکر صدیق آئے تمہیں نے بیٹھے رہ گئے, عمر آیا تمہیں بیٹھے رہ گئے, تے چلدیاں چلدیاں ہور بھی آندے رہے. اتفاق وچ حضرت عثمان نو دوروں آدیا بیٹھا تے جلدی جلدی چادر موٹی پنڈلی تے کر لئی. صحابہ نے آخیا کہ گل یا رسول اللہ, آخیا ما استحی من استحی اللہ, یار جیندہ حیا اللہ کر دے میں محمد کیوں نہ حیا کر. بلے بلے, اس واسطے میرے دل وچ حیا ہے حضرت عثمان دا, میں عدالت وچ بلانا دی توہین سمجھ. چل عمر چلیے, خود عثمان دی عدالت وچ چلی. جڑے ویلے آئے آدھے ساری دوروں تکیا حضرت عثمان نے, تے اتفاقی او توسوس جڑا ذہن تے دل دماغ وچ سی او دا بحران ہٹ گیا. صدیق دے چہرے لکھن والی بحران ہٹ گیا, تے جلدی اٹھ کے کہنے لگا فدا کا بھی و امی, میرے مائی باپ قربان ہون کی تکلیف فرمائی ہے تسی جی. صدیق اکبر آخیا ویکھ لائے دیا ہنجو وی تے اتھروں وی, آسو تاریاں بدھیاں ہوئیاں, تے روندا روندا میرے کول گیا ہے. اللہ دیا بندے آئے نے سلام علیکم آخیا تے تو جواب نہیں دیتا. حضرت عثمان کہنے واللہ ما شعور تو مینو ان ڈٹھے اللہ دی قسم ہے مینو تے پتہ ہی کوئی نہیں کہ کولوں گزرے آئے کہ نہیں, مینو خبر بھی کوئی نہیں. واللہ ما
شعور تو خدا دی قسم ہے مینو شعور بھی کوئی نہیں کہ اتوں گزرے آئے یا سلام آخیا. حضرت عثمان دی گل سن کے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دا آواز نکل گیا رون دا تے کہنے لگے مینو آن جتھے اللہ دی قسم ہے میں آخیا تے ضرور ہے مگر اے ہن مندا نہیں پیا. حضرت صدیق اکبر کہنے لگے او عمر اسرار نہ کر مینو پتہ لگ گیا جڑے دار وچ تے جڑے سمندر وچ ڈبیا ہویا سی عثمان. عثمان انج بے پرواہی نہیں کردا جدا اللہ تے اللہ دے رسول حیا کرے انج بے پرواہی نہیں کردا. ہاں مینو پتہ لگ گیا اے کسے وسوسے وچ گرفتار سی کہ اس نو دین دنیا دا اس وقت پتہ تے ہوش وی کوئی نہیں. حدیث وچ آندا کہ کا لما مات رسول اللہ کا دا الناس یوسوس فی صدورہم جب نبی علیہ السلام کی موت آ گئی تو اکثر لوگوں کے دلوں میں وسوسے کے دریا بہنا شروع ہو گئے تھے کہ اب کیا ہوگا اب کیا ہوگا اب کیا ہوگا. اسے واسطے تے اللہ نے فرما دیتا سی اللہ نو پتا سی کہ رفر پڑنا ہے تو شیطان نے اپنی محنت کرنی پہلے ہی آکھ دیتا سی ما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على عقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. او لوگو خیال کرو تسی آوازا سنے ہیں جہاد کے موقع تے کہ ان محمد ان قد قتل محمد قتل ہو گیا ہے تے تواڈے پیر اکھڑن لگ گئے کی سمجھیا ہے تساں کہ محمد مر جائے تے اللہ بھی مر جانا ہے تواڈا کیوں پیر اکھڑن تواڈے. ما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات او قتل اج اگر میرے محمد تے موت آ جاوے یا شہید ہو جاوے انقلب تو ملا کے بھائیے اپنا دین ایمان تم چھوڑ بیٹھو گے مگر یاد رکھو تمہارا اللہ کریم تو ہمیشہ کے لیے زندہ جیتا جاگتا ہے اس پہ موت کو راہ گزر نہیں ہوتا. اگر اپنے پیغمبر کو اتنا ہی سمجھتے ہو کہ ان پہ موت کیوں آ جائے اگر ایسا ہی ہے تو پھر تمہارے اندر ایمان کی رتی بھی نہیں مان ہوگی. یہ اللہ پہلے ہی سمجھا چکا سی تے مختلف ذہن ہوندے نے وسوسے پیدا ہوئے کسی دے ذہن وچ کچھ کسی دے کچھ. خود حضرت عمر دے ذہن مبارک وچ آیا بخاری وچ حدیث ہے کہ آکھن لگے توفی اللہ تعالی نبیہ اللہ پاک نے اپنے رسول پاک نو فوت کر لیا ہے یار تے اے سود دیاں بعد شکا ایسی ہیں جڑیاں میں پوچھنی سن یا رسول اللہ اے بھی حرام ہے کہ نہیں اے ہن میں کتھوں پوچھاں کہندے کولوں پوچھاں نہ موت دے بعد اللہ دے رسول میری سنے نہ جواب دے نہ مینوں مسئلے دا حل دا پتہ لگے. صدیق اکبر آکھیا آنا آنا او میں پوچھے ہویا میں تیری تشفی کر دیا گل سمجھ رہے ہو ہے اکا بالکل ہی چپ ہی چاپ ہو تو گل نہیں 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 نعرے واسطے مینوں نہ یہ شوق ہے تے نہ میں تانوں قائل کرنا چاہنا تے اللہ کرے تہاڈے نعرے بند ہی ہو جان تا اچھا ہے. اصل یہ ہے کہ دلاں وچ کوئی شے آ رہی ہے کہ نہیں آ رہی ہے. یہ نہ آوے جڑا مسئلہ نہ آوے جڑی گل کر رہے تے کھڑے ہو کے بے شک پوچھ لو مگر اس گل نو بھلاونا نہیں ورنہ ایمان دی رتی ذہن وچ نہیں رہے گی. دریا دے آن تو پہلے جی چادر اتار کے موڈے تے رکھن دی ضرورت نہیں لازی صاحب کہ میں اسی واسطے تو موڈ بدھا ہے علاج ہونا ہے نا اکھے
علاج تو بغیر تو کوئی مرض ہے ہی نہیں. صرف افسوس ہے کہ لوگ علاج لوگوں کو کراندن تے اللہ کا دسے ہوئے نہیں کرتے. وسوسے تے مسائب اے تے ہر آدمی تے آندے ہیں, مگر جڑے اللہ نے اپنے دو ہتھاں نال بندے نو بنایا ہے او دے وچ شیطان نو اگر چھڈ دیتا ہے تے شیطان دے وسوسے دا علاج ہی تے اس آپ ہی کرنا ہے. صرف مصیبت تو وڈی مصیبت ہے کہ لوگاں تے آندے ہیں وسوسے, مگر کوئی قبراں تے بھجدا ہے, کوئی جنیاں تے, کوئی تویزاں تے, کوئی ٹوڑیاں تے, کوئی پیراں دے پھلکیاں تے, پیراں دے تھکاں تے, کوئی پیراں دے موتر پیندا ہے, کوئی کسے کوجیاں پیندا ہے, کوئی کسے پاسے جاندا ہے, کوئی سڑکاں تے کندے. اللہ فرماندا بے ایمان جہان دا میتھوں پوچھنا اگر اے تینوں مرض ہے تے علاج میں کرنا تیرا مرض دا. وجود میں تینوں دتا ہے, تیرے اتنے دشمن چھڑیا ہے تے میں چھڑیا ہے, تے تو خود سوچ اپنے ہتھاں نال جڑا مالک بناوے کسے لوٹے نو بھی بناوے اس لوٹے نو آپ بھی نہیں ٹھڈا ماردا تے خریدار نو بھی کراڑے ٹھونگے نہیں مارن دی اجازت دیندا. اور جدو میں دو ہتھاں نال تینوں بنایا ہے میں تینوں کسرت ٹھوکر مارن دی لگدیاں ویکھ کے برداشت کراں, میں اسے واسطے کیتا شیطان نو مقابلے چھڑیا کہ تینوں وہ ٹھوکر مارے تے میں انتقام لواں, تینوں لڑائی دی ضرورت بھی نہ رہے. اللہ اللہ. حضرت صدیق اکبر نے آکھی اللہ رب العزت نے جان بوجھ کے چھڈیا ہوا ہے شیطان تے پہلے دن ہی آکھ دیتا ہے لکم عدو مبین, خیال کریو بدلو اے تہاڈا دشمن میں تہاڈے اتے مسلط کر رہا ہوں, تہاڈے پیو دا وی دشمن, تہاڈی جان دا وی دشمن, تہاڈے مال دا وی دشمن, اے سارا کچھ کر سکدا ہے, میری لانت نیا پلے تلے تے پس سکدا ہے, مگر تہاڈی خیر کدے نہیں منا سکدا. ادھر اصل مقابلے واسطے اللہ نے شیطان نو توڑیا ہے, اس واسطے پہلے دن وہ کہہ رہے سی شیطان انہیں میں سارے تیرے بندیاں نو گمراہ کراں گا, بھاویں کوئی چھوٹا تے بھاویں وڈا ہے میں چکا نہیں گا تیرے بندیاں کو, جتھے مینوں پک لگا میں اتھے ہی اپنی دال لا دے رہی. اللہ فرمایا کس کس مدت تک رہے گا تو انہاں دے پیچھے, اچھا مادامت الارواح فی اجسادہم, جدو تک بندیاں دے اس وجود وچ روح رہ گیا میں انہاں نوں چھڈنا نہیں. جدو تک رہ گیا یہ شیطان نوں پتہ سی نا جب روح نکل جاوے تو اتھے میرا پک پھر کوئی نہیں لگدا, من گیا نا شیطان کہ بندے دے جسم چ روح نکل جاوے تو تے کسے کام دا, مگر شیطان دی اولاد اگر کم اس تو ٹپا رکھے او کا جن کے جی دیا کھ دا سی تے مویا لکھ نہیں پونے ترائے لکھ دا ہونا, کمال شیطان دا جڑا صاف اقرار کر رہا ہے کہ اللہ میرا وس او توڑی چلنا ہی جے توڑی تیرے بندیاں دے جسماں وچ سا رہیا تے روح رہیا, موئے دے اتے میرا کوئی ٹیکا نہیں چل سکنا, میں او توڑی نہ دیے او تباہی کرنی. اللہ فرمایا ٹھیک ہے کھولتے کر لائے, آ تین چیلنج ہو گیا میرا سور اغفر لہم. یہ تیری یہ گل کہ آخری سانس تک اینڈ تے آندیاں تک ہنسلی تے روح آ گیا ہوتے تک گنگرو کھڑک دیا تک نرگت تے جے توڑی جسم وچ روح رہ گیا او توڑی جے تو رہ رہا انہاں دے خلاف تے میری بھی گل سن لے پلیتا کہ انی اغفر لہم ما دامو یستغفرونی, جے توڑی بندے ہزار سال گناہ کر کے ہزار سال دے بعد ایک وارا بھی ایک ہنج چا سٹی میرے سامنے تے میں پچھلے گناہ سارے معاف کر دیاں گا. اللہ اج تے اج صحیح چل پھر.
اللہ فرماندا ہے ہن سانو ہار دیوائی ہے تے بندے نے دیوائی ہے نہ ساتھو علاج نہیں پوچھدا تے بھجدا خیراں دے دروازے تے اساں تے دے نال مقابلہ پہلے دن تے ڈٹے ہویا تے جان بوجھ کے مقرر کیتا شیطان نو تاکہ ویکھیے جو بندہ میری گل تے اعتبار کردا ہے یا شیطان دے پیچھے لگدا ہے کچھ آندی پئی گل نیازی صاحب کو نیڑے لگدے پئے اچھا واہ جی حضرت ابو بکر صدیق کہندے نے عمر عثمان دا قصور کوئی نہیں کیوں اے ہر کسے نال ہوندی ہے جس طرح اج عثمان نال ہوئی ہے اے خود میرے نال بھی ہوئی سی جلے گل کیتی ہے نا تے حضرت عثمان اٹھے حضرت صدیق اکبر ال ادے فدا خابی باؤں انت احد لہذا واقعی آپ اس بات کے اہل ہیں کہ آپ نے اللہ کے پاک رسول کا راز اپنے دل میں ضرور چھپایا ہوا ہوگا اور ادھر نبی علیہ السلام نے یہ فرما دیا تھا ما سب اللہ فی صدر الا سببتہ فی صدر ابی بکر اللہ نے جو کچھ میرے دل کے اندر پلٹا ہے میں نے سارا صدیق کے دل میں پلٹ دیا اللہ اللہ پھر حضرت عثمان اٹھ دن صدیق اکبر کہیں دن او عثمان بھائی جڑی مصیبت وچ تو گرفتار ہے تو جے گرفتار ہے تے پھر اینے لمبے سوچ وچ کیوں پے گئے ہیں او کہنا توفل اللہ ہو نبی ہو قبل ان نسأله ان نجات هذا الامر میں اس واسطے سوچا چ پیا ہویا وسوسے وچ پیا ہویا شیطانی انداز جڑا ہے او تے میرے دل وچ کوئی نہیں اثر کر سکیا پر مینو ایک گندا سوچ دے گیا ہے او کہڑا کہ ہن میں مایوس ہو گیا میرے دل وچ خیال آیا ہے اے جڑے گندے وسوسے دل وچ آندے ہیں انہاں دا علاج پوچھنا رہ گیا ہے کیوں جو اللہ نے اپنے نبی نو فوت کر لیا ہے پیغمبر دے فوت ہون دے بعد نہ میں پوچھن جوگا نہ وہ سنن جوگے نہ جواب دین جوگے تے نہ میں رہن جوگا اس وشواس وچ میں ڈبیا ہوا سا کوئی سمجھ آتی پی آئے تواڈے ساڈے موئے تے قبرہ چڑھاندے ہی نہیں آئے وہ تو نانی پھتو دی سیوا دی جی تڑی نہ میں تڑی یاری دا بھاتی نہیں منڈے اگلے ویکھ رسول پاک دے صحابی دا حال تے صحابی بھی معمولی نہیں ہو دیندا اللہ بھی حیا کرے تے محمد مصطفیٰ بھی حیا کرے مگر کاس بندہ کیڑا بے حیا ہے اس بندے نے حیا نہیں کیتا اس دا اچھا جدوں گل کیتی حضرت عثمان نے تے صدیق اکبر فرمایا گھبرانے میرے نال وی ہویا سی تے مینوں وی اللہ دے رسول نے او جواب دتا تے سکھایا ہے میں قربان جاواں اپنے بھائی دے غم تو جڑا تانوں وسوسہ ہے او دا علاج میں اگے پچھیا اے محمد پاک تو گھبرا نہیں ہن دسی جی انج انج کر دے ہو یار میرے ڈر کبھی انج انج نہ کرنا چاہوں گا اس واسطے زبان نال بولو کیونکہ مسئلہ قیمتی ہے مسئلہ معمولی نہیں مولوی تے پیرا نے تمہیں اس پاسے آن دتا ہی نہیں ہونا کسی دسیا ہی نہیں کہ کی رفڑ ہے اسے رفڑ آپ ہی مر گئے تو تباہ ہو گئے میں بھی تباہ ہو گیا تو تسی بھی نال تباہ ہو سب تو بڑی مصیبت جڑی پہلی مصیبت حملہ کر دیئے وہ شیطانی وسوسہ ہوتا ہے شیطان کہندا ہے او یار تو عقیدے دے تے ٹھیک ہے چلو ٹھیک ہے مگر آخر دنیا دے معاشرے تے ماحول وچ رل مل کے رہنا ہے تو تے خواہ مخواہ ہے پورے دے پورا چھج جڈی دہڑی رکھان دی کیڑی ضرورت ہے رگڑا کڈ کھائی تو جدے اٹھ لگ گیا تے پچھو پوچھن وی نال لگ جائے گا تینوں کہیں ضرورت خواب خواہ تھے چھاج بننے دی ایمان نال دسو شیطان پٹیاں پڑھاتا ہے کہ نہیں پڑھاتا
ਤੇਰੀ ਬੀਵੀ ਜਵਾਨ ਹੈ, ਤੂੰ ਚੰਗਾ ਬੱਲਾ ਖੌਰਾ ਆਦਮੀ ਹੈ, ਤੇ ਰੰਨੂ ਜਿਹਾ ਬਣ ਕੇ ਤੇ ਵਾਲ ਸ਼ਾਲ ਪੁਰਸ਼ਨ ਖਾ ਮਖਾ ਤੇ ਕੱਲ ਨੂੰ ਤਲਾਕ ਹੋ ਜਾ ਗਈ, ਤੈਨੂੰ ਸ਼ਾਦੀ ਦਾ ਫਾਇਦਾ ਕਰ। ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਗੱਲਾਂ ਪੜਾ ਕੇ ਆਦਾ ਲੱਖ ਲਾਨਾ ਤੇ ਇਸ ਮੁਸਲਮਾਨ ਸਦਾਏ ਨੂੰ ਫਿਟੇ ਫੇ ਫੇਰਾ, ਫਿਰ ਵੀ ਆਪਣੇ ਰਸੂਲ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਆਪਣੇ ਅੱਲਾ ਦੇ ਆਖੇ ਨਹੀਂ ਲੱਗਾ, ਮਤ ਵੀ ਮੇਰੇ ਪੁੱਤ ਤੇ ਚੜਿਆ ਨਾ। ਇੰਜ ਗੱਲ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਹੁਣ ਤੇ ਰੱਖੋ ਸੁਣੋ ਤੇ ਸੁਣ ਲਓ, ਜੇ ਹਿੱਕੇ ਵਾਲ ਦੇ ਬਾਰੇ ਚ ਅੱਲਾ ਦਿਨ ਕਿਆਮਤ ਦੇ ਪੁੱਛਿਆ, ਉੱਥੇ ਤੇਰਾ ਪਿਓ ਵੀ ਨਹੀਂ ਤੈਨੂੰ ਆ ਕੇ ਛੁੜਾ ਸਕਦਾ, ਕਿਉਂਕਿ ਰਸੂਲ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਵਾਲ ਨੇ, ਮਾਮੂਲੀ ਵਾਲ ਨਹੀਂ। ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਉਹਦਾ ਅੱਲਾ ਚਿਹਰਾ ਫਿਟਾ ਦੇ ਸੀ, ਕਦੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਵਾਲੇ ਚਿਹਰੇ ਚ ਆ ਨਹੀਂ ਸਕਦਾ ਦਿਨ ਕਿਆਮਤ। ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ, ਵੈਸੇ ਮੈਂ ਅੱਜ ਮਸਲਾ ਕਰਦਾ ਨਹੀਂ ਦਾੜੀ ਵਾਲਾ, ਫਿਰ ਕਿਸੇ ਵਕਤ ਕਰਾਂਗਾ, ਮਗਰ ਬੜਾ ਬੇਹਯਾ ਆਦਮੀ ਹੈ ਉਹ ਜਿਹੜਾ ਰਸੂਲ ਪਾਕ ਦੇ ਚਿਹਰੇ ਦਾ ਹਯਾ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਵੈਸੇ ਅੱਜ ਮੈਂ ਮਸਲਾ ਕਰਦਾ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਹਯਾ ਦੇਵੇ। ਮੌਜ ਲੱਗ ਸੀ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਦਾ ਪੈਗੰਬਰ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਕੁੱਟੀਂਦਿਆਂ ਫਟੀਂਦਿਆਂ ਵੇਖ ਕੇ ਚੀਖ ਮਾਰ ਕੇ ਆਖੇ, ਅੱਲਾਹ ਮੇਰਾ ਸਾਥੀ ਇਹਨੂੰ ਛੱਡ ਦੇ, ਤੇ ਤਾਂ ਹੀ ਹੋ ਸਕਦਾ ਜੇ ਤੂੰ ਰਸੂਲ ਦੀ ਇੱਜ਼ਤ ਪਹਿਲੇ ਦਿਲ ਚ ਰੱਖੇ। ਤਾਂ ਜਿਹਦੇ ਕੋਲੋਂ ਰਸੂਲ ਪਾਕ ਦੇ ਵਾਲਾਂ ਦੀ ਫਤ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ, ਰਸੂਲ ਦੀ ਸੀਰਤ ਤੇ ਕਿਵੇਂ ਅਮਲ ਕਰ ਸਕਦਾ ਹੈ? ਮੇਰਾ ਖੋਟਾ ਤੇ ਬੇਈਮਾਨ ਹੈ। ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਮਸਲਾ ਚਲੋ ਛੱਡ ਦੇਣਾ ਹੈ, ਨਹੀਂ ਕਰਦਾ। ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਘਬਰਾ ਨਹੀਂ ਸੋਹਣਿਆ, ਮੈਂ ਇਲਾਜ ਪੁੱਛਿਆ ਹੋਇਆ। ਬੰਦੇ ਨੂੰ ਜਦੋਂ ਵਸਵਸਾ ਆ ਜਾਵੇ, ਕੋਈ ਦਗ ਦਗਾ ਆ ਜਾਵੇ, ਕਿਸੇ ਕਿਸਮ ਦਾ ਵਲ ਵਲਾ ਆ ਜਾਵੇ, ਕੋਈ ਹਲ ਹਲਾ ਆ ਜਾਵੇ, ਕੋਈ ਹਲ ਹਲਾ ਆ ਜਾਵੇ, ਕੋਈ ਜਮ ਜਮਾ ਆ ਜਾਵੇ, ਕੋਈ ਝਰੋਕਾ ਆ ਜਾਵੇ, ਕੋਈ ਝਪੀੜਾ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਆ ਜਾਵੇ, ਘਬਰਾਵੇ ਨਹੀਂ, ਕਿਉਂ ਜੋ ਮੋਇਆ ਸਾਈਆਂ ਦਾ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਸਿਰ ਦੇ ਉੱਤੇ ਸਾਈ ਜੀਂਦੇ ਜਾਗਦੇ ਐ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਰਸੂਲ ਦਾ ਸਾਹਬੀ ਦੌੜਦਾ ਉੱਠੀ ਕੇ ਜਾ ਕੇ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਦੇ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਕਹਿੰਦਾ, ਹਦਾ ਕਾਬੀ ਵਾ ਉਮੀ, ਮੇਰੇ ਮਾਈ ਬਾਪ ਕੁਰਬਾਨ ਜਾਨ, ਮੈਨੂੰ ਅੱਗੇ ਵੀ ਉਮੀਦ ਹੈ ਸੀ ਕਿ ਤੂੰ ਜ਼ਰੂਰ ਕੋਈ ਇਲਾਜ ਰਬੀ ਕਰੀਮ ਦਾ ਰਾਜ ਮਾਲੂਮ ਕੀਤਾ ਹੋਣਾ। ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਆਖਿਆ, ਜਨਾਬ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣ ਲੱਗਾ, ਤੇ ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਉਹਨਾਂ ਦਾ ਦੱਸਿਆ ਹੋਇਆ ਦੱਸਣ ਲੱਗਾ। ਦੱਸਾਂ ਯਾਰ, ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ, ਕੋਈ ਨੀ, ਕਮਾਲ ਹੈ। ਇਹ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਛਿੱਲੇ ਪਿੱਛੇ ਫਿਰਾਂ ਸਾਰੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬੈਠੇ, ਉਹ ਸਮਝਦੇ ਨੇ ਮਤਲਬ ਕਿਹੜੇ ਵਿੱਚ ਦਾੜੀ ਦਾ ਮਸਲਾ ਨਾ, ਉਹ ਕੋਈ ਨਹੀਂ ਤਾਂ ਬਦਲਾ ਦਾੜੀ, ਮਸਲਾ ਸਿਰਫ ਹੈ ਇਸ ਵਸਵਸੇ ਤੋਂ ਬਚਣ ਦਾ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਬੰਦੇ ਦੇ ਆਪਣੇ ਹੱਥ ਵਿੱਚ ਆਪਣੀ ਖੋਟੀ ਕਿਸਮਤ ਨੂੰ ਖਰਾ ਕਰਨਾ, ਅੱਲਾ ਨੇ ਬੰਦੇ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਦਿੱਤਾ ਹੈ, ਸਿਰਫ ਨੀਅਤ ਸਹੀ ਕਰ ਲਵੇ ਉਹਦੇ ਸਾਰੇ ਖੋਟ ਕੱਢ ਕੇ ਅੱਲਾ ਖਰਾ ਕਰਕੇ ਰੱਖ ਦਿੰਦਾ। ਅੱਜ ਦੀ ਦੁਨੀਆ ਰਫੜਜ ਪਈ ਹੋਈ ਫਿਰਕੇ ਬੰਦੀ ਹੈ, ਪਾਰਟੀ ਬਾਜ਼ੀ ਹੈ, ਥੜ ਬੰਦੀ ਹੈ, ਨਾ ਬੰਦੇ ਨੂੰ ਇਹ ਨੱਲਾ ਦਾ ਪਤਾ, ਨਾ ਉਹ ਨੱਲਾ ਦਾ ਪਤਾ, ਹਿਚਕੋਲੇ ਖਾਂਦਾ ਖਾਂਦਾ ਮਰੇਗਾ। ਲਾ ਇਲਾਹਾ ਉਲਾਏ ਵਲਾ ਇਲਾਹਾ ਉਲਾਏ, ਨਾ ਖੁਦਾ ਹੀ ਮਿਲਾ, ਨਾ ਵਿਸਾਲੇ ਸਨਮ, ਨਾ ਇਧਰ ਕੇ ਰਹੇ, ਨਾ ਉਧਰ ਕੇ ਰਹੇ। ਇੱਕੋ ਲੀਕਾ ਰੱਖ ਜ਼ਿਹਨ ਚ, ਅੱਲਾ ਇਹ ਪਹਿਲੀ ਮੁਸੀਬਤ ਜਿਹੜੀ ਹੈ ਵਸਵਸੇ ਵਾਲੀ, ਗਲਤ ਖਿਆਲਾਂ ਵਾਲੀ, ਮੈਂ ਹੋਰ ਕਾਇਨਾਤ ਸਾਰੀ ਨੂੰ ਟੱਕਰ ਮਾਰ ਕੇ ਤਬਾਹ ਤੇ ਕਰ ਦਿਆਂਗਾ, ਮਗਰ ਇਲਾਜ ਉਹ ਕਰਾਂਗਾ ਜਿਹੜਾ ਇਲਾਜ ਤੇਰੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਦੇ ਵਿੱਚ। ਅੱਲਾ ਨਹੀਂ ਸੀ, ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਫਰਮਾ ਮਾ ਅਨਜ਼ਲ ਅੱਲਾਹ ਦਾਨ ਇਲਾ ਨਜ਼ਲ ਵਹੀ ਦਵਾਨ, ਅੱਲਾ ਨੇ ਕੋਈ ਬਿਮਾਰੀ ਐਸੀ ਨਹੀਂ ਉਤਾਰੀ ਜਿਹਦਾ ਇਲਾਜ ਵੀ ਨਾਲ ਨਾ ਉਤਾਰਿਆ। ਇਹ ਵੱਖਰੀ ਗੱਲ ਹੈ, ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਲੱਗੇ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਲੱਗੇ, ਸ਼ੈਤਾਨ ਵਾਲੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਦਾ ਇਲਾਜ ਨੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਖੁਦ ਆਪਣਾ ਠੇਕਾ ਲਿਆ ਹੋਇਆ, ਕਿਸੇ ਦੇ ਹਵਾਲੇ ਕੀਤਾ ਹੀ ਨਹੀਂ। ਤਵੱਜੋ ਕਰ, ਚਲੋ ਇਹ ਇਲਾਜ ਮੈਂ ਦੱਸਣਾ ਤੁਹਾਨੂੰ, ਬਿਲਕੁਲ ਇਹ ਚੁਟਕੀ ਦਾ ਇਲਾਜ ਹੈ, ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਬੜੇ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਓਗੇ ਕਿ ਬੜਾ ਨੁਸਖਾ ਇੱਥੇ ਆਇਆ। ਨੁਸਖਾ ਅਜੀਬ ਹੋਏਗਾ, ਜਿਹੜਾ ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਜਾਨ ਦੀ ਘੁੱਟੀ ਹੈ। ਪਰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਅਗਲਾ ਮਸਲਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸਮਝ ਲਓ, ਰਹਿ ਨਾ ਜਾਵੇ। ਦੂਸਰੀ ਮੁਸੀਬਤ ਤੇ ਤਕਲੀਫ ਜਿਹੜੀ ਇਨਸਾਨ ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਆਉਂਦੀ, ਉਹ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਮੁਸੀਬਤ ਆਉਣੀਆਂ।
دکھ آنا، کیس ہو گیا، بیماری آ گئی، بھوک آ گئی، کلوٹیاں ویلیاں ہو گئیاں، پتر مر گئے، وغیرہ وغیرہ وغیرہ، ہوندا ہے کہ نہیں؟ یہ ہر نال ہوندا ہے. اللہ فرماندا ہے ایک مصیبت دا سبب بندا ہے وہ شیطان، تے ایک دا میں آپ بننا ہاں برائے راست. کیوں؟ اس واسطے وہ مسلمان آدمی دا فائدہ تے ترقی مقصود ہوندی ہے، کیونکہ مسلمان آدمی ہوندا ہے میرے کاغذوں میں پاسے والا سونا، پاسے والا سونا، ہزار ایار دا سونا، وہ ایسا ہوندا ہے جس دے اندر کوئی کھوٹ، کوئی کمی، کوئی کوتاہی نہیں ہوندی. صرف اتو دنیا دی ہوا تے جھکھن نال کو دور گردہ تے مٹی کھے خاک اتے پائے جاوے تے پائے جاوے، ورنہ وہ پاسے والے سونے دے اندر عیب. اللہ فرماندا ہے کہ مومن آدمی جڑا مسلمان ہے وہ ہے میرا پاسے والا سونا. تسی سن دے نہیں کی لوگ کہندے ہیں، بعضے کنجر بھی آکھدے ہیں پیتل بنایا ہی سونا بنسا ہے پیتل بنا، حالانکہ جھوٹ بولتا ہے بے ایمان. اللہ نے چھڑے بنایا ہی سونا ہے، پیتل بنایا ہی نہیں مسلمان. اللہ اللہ، میرے نزدیک ہے میرا یہ مسلمان، میرا پاسے والا سونا ہے، تے پاسے والے سونے نو بٹھی تے چڑھان دی ضرورت ہے. اللہ تے تو بٹھی تے کیوں چڑھا دینا ہے؟ کسے دا پتر مار لینا ہے، کسے نو دکھ دینا ہے؟ کیڑا چنگا بھلا رئیس آدمی ہوندا ہے تے او دے گھر دے وچ نوست پیدا کر دینا ہے، وا تو لوگوں نو ٹھگنا شروع کر دیتا. آ سمجھ آدی پئی؟ انج ہوندا ہے کہ نہیں؟ چنگے بھلے کردے سردے آدمی ہوبے کھاندے پیندے، تے اللہ پاک دی طرفوں ایسی کوئی مصیبت آتی ہے کہ وہ جگہ جگہ تے پننا شروع کر دیں دے. تے جے پن نہ سکن تے لوگاں تو ادھار دے نام تے ٹھگ کہے تو انہیں اپنی زندگی گزارنا شروع کر دیں دے. اللہ پاک اینج کیوں کیتا ہے؟ تو پھر بھٹی تے کیوں چڑھانا ہے مسلمان؟ اللہ فرماندا ہے میاں سنارا آدمی زرگر جڑا ہے وہ بیٹھا سی کٹھالی دے اندر پگھلاندا اس سونے نو، اتو آیا نواب دین، اس نے آکھیا بے وقوفا اے پاسے والا سونا ہے تے اس نو پگھالن دی تے ضرورت نہیں، کیوں پگھلا رہا ہے؟ وہ کہن لگا بے وقوف میں نہیں تو بے وقوف ہے، میں اس واسطے پگھلا رہا تاکہ اتو والی دھوڑ گردا جڑا اے دا اے وی مک جاوے تے اصل رنگ وچوں نکھر آوے. اللہ فرماندا ہے مسلمان نو مصیبت میں آپ تائی دینا کہ اتو علی بد عملیاں تے بد کرداریاں دی میل تے دھور وی ہٹ جاوے تے وچوں اصل قیمت دی نکل آوے جویں ایوب علیہ السلام دی نکلی سی. ٹھیک ہے کہ نہیں؟ ہاں. اللہ دے پاک پیغمبر اس واسطے فرماندے ویکھو رنگ کیویں نکلے، فرعون دی گھر والی آسیہ جدوں آئی اللہ دی تعریف والے پاسے، اللہ پاک دیا تقدیساں تے تکبیراں تے تعلیلاں والے پاسے، مصیبتاں اللہ نے دینیاں شروع کر دتیاں، وی سپاہی تے شرطے ننگا بدن مائی صاحبہ دا کر کے، تے او دلہ پر دلہ بے غیرت فرعون او کرسی بچھا کے کول بیٹھا رہندا سی، تے وی سپاہیاں نو کہندا سی مارو اس آسیہ نو تے چھڈ دے وے لا الہ، بولو چھڈ دے وے لا الہ الا اللہ، جڑے مارنا شروع کر دیتا ہے. اللہ فرماندا ویکھ لا میں بھٹی تے چڑھایا مائی نو، حالانکہ میرے پاسے والا سونا سی وہ حضرت آسیہ، کیونکہ بالکل کفر و شرک نو چھوڑ کے نویکلی تے نروگی میرے دروازے تے آ گئی ہے، مگر جو آئی ہے میں کلے دی بنی ہے، میں اس نو بڑے بڑے گلے دے اندر سٹ کے سپاہیاں نے مارنا شروع کر دیتا ہے. مار کھاندیاں کھاندیاں اتنی مار ملی، اتنی شہادت سر نو شہادت عین والا لکھدا ہے شاہ عبد العزیز محدث دہلوی، تے سر نو شہادت عین والا اکی دن تے اکی راتاں چھمکاں تلے گزار دتیاں، جویں جویں مار ملدی رہی رنگ نکھردا آیا رنگ، آخرکار سپاہی مارنا چھڈ گئے. پھر انہوں نے آکھیا ہٹ جاؤ ایک واری میں پوچھ لواں آسیہ کو، ماں ازہا کا کے قرآن پاک نے دسیا سی ہوگا ازہا کا ابقا
روان دا وی اوے تے حسان دا وی او پوچھن لگا ماں اب ہاں تو کہ کیڑی چیز نے تینوں ہسایا ہے میرے سپاہی تے مارن والے اپنے ہاتھ گھٹدے پئے نے تھک ٹٹ گئے تے تو الٹا ہسنا شروع کر دینی ہے پہلے پہلے تو روندی سی تے ہن ہسنا شروع کر دتا ہی اگو جواب دیندی ہے او میاں اس ویلے میں کچی ہے سو عشق دی بھٹی وچ جدا کندن ہو گئی ہاں میرا اصل رنگ نکلیا اللہ نے ویکھیا ہے اتوں اتوں دی پہلے دے گناہ تے کرتوتاں دی دھوڑ میرے ختم ہو گئی ہے ہن جدوں اللہ ویکھیا کہ میری بندی دا رنگ نکھر آیا ہے جدوں تیرے سپاہی مارنا شروع کر دے نے میں اتاں ویکھنیاں تے اتوں سوہنیاں چیزاں دے دروازے اللہ کھول دیندا ہے تے مینوں اتوں آوازاں آدیاں جلدی کر تے جلدی آ سارا کچھ تیرے واسطے میں انہاں دے خیال وچ لگ جانی ہاں تیرے پولیس چھمکا دی پرواہ بھی نہیں رہی ہو وہ ازا کا وہ اب کا وہ رلاتا بھی ہے رساتا بھی رنگ نکلیا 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 تے کتوں تھوڑی رنگ آیا حتیٰ کہ مارن والے مار رہے ہیں تے کی آنکھ رہی ہے رب رب ہائے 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 ابن لی اندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملی ونجنی من الکون الظالمین جنے جنے چھمکا لگ دیل انجھے رنگ نکھر کے آدھا ہے او ربے او میرا پروردگارا او میری بدی چھٹی دے مالکا او میرے دکھ سکھ دے ذمہ وارا میں سارا کچھ لٹوائی کھلیاں جوانی لٹوائی کھلیاں گھر بھی لٹوائی کھلیاں موجہ بھی لٹوائی کھلیاں سیجہ بھی لٹوائی کھلیاں مار بھی لٹوائی کھلیاں انگے بھی لٹوائی کھلیاں اور تکبر بھی لٹوائی کھلیاں تخت بھی لٹوا دیتے خاندان بھی لٹوا دیتا سارا کچھ میں تیرے نام تے لٹوا دیتا ہے ہن اللہ اپنی ذات دا واسطے ہی مینوں اپنے کولوں کولوں نیڑے ایک جھگی تا بنا کے دے رنگ نکھریا کہ نہیں تیرا ساڈا رنگ ہی نکھرتا تکلیف آئے تو کدے ادھے جائے ایجی کچھ اللہ اللہ کر دے ایتھے جی دو تھکا سٹیا جی ایتھے جی پھوکا مریا جی اللہ فرما دا چخے چخے پھٹے مو تیرا بے وقوفا تکلیف دے والا کون ہے تے تو تینوں تے بھٹھی تا اس پایا تاکہ ویکھے تو پاسے والا سونا ثابت ہونا ہے کہ نہیں تو الٹا اپنے شکایتاں نوں توڑ پے جیندے خدا نوں چھڈ کے تے موئے دے کے ون کے شکایتاں کیتی نے تیرے نال دا کافر کون ہے جہان وچ کئی سمجھ آتی بھائی نبی علیہ السلام فرمایا اصل اللہ ان یزوجنی ہا میں امید لوگوں دن قیامت دے اللہ میری شادی دے وچ دیسی اس آسیہ نوں کیوں معلوم ہوتا ہے جی محمد دے نال دا بے عیب کوئی نہیں انی اس آسیہ دے نال دا عورتوں وچ بے عیب کوئی نہیں اللہ اللہ اس واسطے قانون کی ہے جے تیرے اتے آوے مصیبت جیویں جیویں مصیبت ودھ دی جاوے تیری امید بھی اس نال شابس بولو تیری امید بھی اس نال ودھ دی جاوے اے ہی علاج اس دوسری مرض دا تکلیفہ جیویں جیویں زیادہ ہو دیا جانن انجے انجے تیری امید ودھ دی جاوے کیوں از اشددت بے قلب الوا ففکر فی علم نشرا اذا اشتدت بقلب الوا ففكر في الم نشرا فاسر بين يسرين اذا فكرته ففرا الم نشرح لك صدرك وبزعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك فإنما العسر يسرا إنما العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب او بندہ عائشہ صدیقہ کہندی ہے جدا تینو دکھ آونے سکھ دی انتظار چ لگ گیا کر
ਕਿਉਂ ਦੁੱਖ ਇੱਕੇ ਤੇ ਸੁੱਖ ਦੋ ਨੇ, ਦੁੱਖ ਤੂੰ ਪਹਿਲੋਂ ਵੀ ਸੌਖੇ ਤੇ ਦੁੱਖ ਦੇ ਬਾਅਦ ਵੀ ਸੌਖੇ, ਤੇ ਜਿੰਨਾ ਚਿਰ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇਗਾ ਉਹ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਉਮੀਦਾਂ ਲੱਗ ਜਾਣਗੀਆਂ ਤੇਰੀਆਂ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਦੇ ਨਾਲ, ਉਹ ਮੈਨੂੰ ਕਸਾਂ ਲਈ ਅੱਲਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਵੀ ਪੜ੍ਹ ਸਕਿਆ ਤਾਂ ਵੀ ਤੇਰੀ ਨਮਾਜ਼ ਲਿਖੀ ਜਾਏਗੀ। ਜਿੰਨਾ ਚਿਰ ਉਮੀਦ ਰੱਖੇਗਾ ਆਪਣੇ ਅੱਲਾ ਨਾਲ, ਆਟੋਮੈਟਿਕ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਲਿਖੀ ਜਾਏਗੀ। ਅਲ ਫਰਜ ਬਾਅਦ ਸ਼ਿੱਦਤ, ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਉਲ ਫਰਜ ਬਾਅਦ ਸ਼ਿੱਦਤ, ਵੱਡੀ ਤੋਂ ਵੱਡੀ ਇਬਾਦਤ ਕਿਹੜੀ ਹੈ? ਉਹ ਇਹ ਹੈ, ਨਾ ਨਮਾਜ਼ ਹੈ, ਨਾ ਰੋਜ਼ਾ ਹੈ, ਨਾ ਹੱਜ ਹੈ, ਨਾ ਜ਼ਕਾਤ ਹੈ। ਸਭ ਤੋਂ ਸਾਰੀ ਇਬਾਦਤ ਸਰਦਾਰ ਇਬਾਦਤ ਇਹ ਕਿ ਜਦੋਂ ਦੁੱਖ ਆਵੇ ਤਾਂ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਦੀ ਉਮੀਦ ਤੇ ਸੁੱਖ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਲੱਗ ਜਾ, ਇਹਦੇ ਨਾਲ ਦੀ ਇਬਾਦਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜੇ ਇਲਾਜ ਕਰਾਵੇ ਤਾਂ ਹੀ ਉਮੀਦ ਕਹਿੰਦੇ ਨਾਲ ਬੋਲ ਮਤਾ ਕੇ। ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦੇ ਇੱਕ ਹੱਥਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬੜੀ ਤਾਸੀਰ ਹੈ, ਡਾਕਟਰ ਦੇ ਇਸ ਪੁੜੀ ਵਿੱਚ ਬੜੀ ਤਾਸੀਰ ਹੈ, ਹਕੀਮ ਦੀ ਇੱਕ ਮੱਤ ਵਿੱਚ ਬੜੀ ਤਾਸੀਰ ਹੈ। ਅਗਰ ਇੰਜ ਆਖਸੇ ਤਾਂ ਚਿੱਟਾ ਧੋਤਾ ਕਾਫਿਰ ਹੋ ਗਿਆ। ਉਮੀਦ ਵੱਧੇ ਤਾਂ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ, ਭਾਵੇਂ ਹੱਥ ਪੈਰ ਨਾਲ ਇਲਾਜ ਵੀ ਕਰ ਪਿਆ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਇਜ਼ਾ ਫਰਗਤ ਫਨਸਬ ਵ ਇਲਾ ਰੱਬਿਕ ਫਰਗਬ, ਜਬ ਵੀ ਆਪ ਫਾਰਗ ਹੋ ਜਾਏ ਬਾਕੀ ਦੀਨ ਕੇ ਕਾਮ ਸੇ, ਤੋ ਫਿਰ ਇਲਾ ਰੱਬਿਕ ਫਰਗਬ, ਫਿਰ ਤੇਰਾ ਯਹੀ ਇੱਕ ਰਾਸਤਾ ਹੈ ਕਿ ਤੇਰੀ ਰਾਤ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ ਤੋਂ ਆਪਣੇ ਮਾਲਕ ਕੀ ਤਰਫ ਉਮੀਦ ਕੇ ਸਾਥ ਗੁਜ਼ਰੇ। ਵੇਖ ਲੈ ਸਾਡੇ ਵਿੱਚ ਦੋਵੇਂ ਗੁਨਾਹ ਹੋਏ ਨੇ ਕਿੰਨੇ। ਆ ਬਾਬਾ ਗੱਲ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਇਹੀ? ਅੱਛਾ ਹੈ ਨਾ ਸਾਡੇ ਅੰਦਰ ਗੁਨਾਹ। ਪਹਿਲੇ ਦਾ ਇਲਾਜ ਅਲਬਤਾ ਮੈਂ ਦੱਸਣਾ ਤੁਹਾਨੂੰ, ਇਹ ਦੂਸਰੀ ਮੁਸੀਬਤ ਦਾ ਇਲਾਜ ਇੱਕੋ ਇਲਾਜ ਹੈ। ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਦੁੱਖ ਵੱਧਦਾ ਜਾਵੇ ਤੇਰਾ ਰੁੱਖ ਉੱਦੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਦੁਨੀਆ ਨਾਲੋਂ ਕੱਟਦਾ ਜਾ। ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਜਿਹੜੇ ਮਾਯੂਸ ਨੇ, ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਮੁਸ਼ਰਕ ਹਨ, ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਕੱਟਦਾ ਜਾ, ਅੱਲਾ ਨਾਲ ਜੁੜਦਾ ਜਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਇੱਕ ਦਿਨ ਆਏਗਾ ਮੁਸੀਬਤ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਤੇਰੇ ਅੱਗੋਂ ਆਪ ਨਿਕਲ ਰਹੀ ਸੀ ਤੇ ਤੇਰੇ ਇਮਾਨ ਨੂੰ ਡਸ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦਿਆ। ਕੁਰਾਨ ਪਾਕ ਫੜਿਆ ਪਿਆ ਪੜ੍ਹ ਲੈ ਵਾਕਿਆਤ ਤੇ ਕਿਸੇ ਵੇਖ ਲੈ ਕੀ ਫਿਰ ਬਿਆਨ ਹੁੰਦਾ। ਆਖਿਰਕਾਰ ਮੁਸੀਬਤਾਂ ਪਿੱਛਾ ਹਟ ਗਈਆਂ, ਮਗਰ ਅੱਲਾ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਡਸ ਨਹੀਂ ਲੱਗ ਸਕਿਆ ਮੁਸੀਬਤ ਨਾਲ, ਕਿਉਂ ਨਾ ਕਾਨੂੰਨ ਨੂੰ ਰੱਖਿਆ ਕਿ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਮੁਸੀਬਤ ਵੱਧਦੀ ਜਾਵੇ ਉਨੇ ਉਨੇ ਉਮੀਦ ਅੱਲਾ ਨਾਲ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਹਜ਼ਰਤ ਜ਼ਕਰੀਆ ਅਲੈਹ ਸਲਾਮ ਕਿਤਨੇ ਸਾਲ ਤੋਂ ਵੀ ਪੁੱਤਰ ਮੰਗਦੇ ਰਹੇ? ਹੈ 120 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਤੱਕ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਕਿਤਨੇ ਸਾਲ ਮੰਗਦੇ ਰਹੇ? 86 ਸਾਲ। ਤੇ ਕਮਾਲ ਵੇਖੋ, ਅੱਲਾ ਨੇ ਨਾ ਕਦੇ ਹਾਂ ਕੀਤੀ ਤੇ ਨਾ ਕਦੇ ਨਾ ਕੀਤੀ। ਮਨ ਰੱਖਦਾ 86 ਸਾਲ, 33 ਸਾਲ ਤੱਕ ਅਯੂਬ ਅਲੈਹ ਸਲਾਮ ਬਿਮਾਰ ਰਹੇ ਕਿ ਨਾ ਰਹੇ, 41 ਸਾਲ ਤੱਕ ਯੂਨੁਸ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦਰਿਆਵਾਂ ਤੇ ਸਮੁੰਦਰਾਂ ਦੀ ਤਾਹ ਥੱਲੇ ਮੱਛੀ ਦੇ ਪੇਟ ਤੇ ਅੰਨੀ ਕਬਰ ਵਿੱਚ ਰਹੇ ਕਿ ਨਾ ਰਹੇ। ਇਹ ਅੱਲਾ ਨੇ ਇੰਝ ਕਿਉਂ ਕੀਤਾ ਹੈ? ਮਸਲਾ ਸਮਝਾਇਆ ਹੈ ਕਿ ਨਾ ਇੱਕ ਇੱਕ ਦਾ ਵਾਕਿਆ ਵੇਖ ਲਾਏ। ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਮੁਸੀਬਤ ਮੈਂ ਵਧਾਉਂਦਾ ਗਿਆ ਉਨੇ ਆਪਣੀਆਂ ਉਮੀਦਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਵਧਾਉਂਦੇ ਗਏ, ਕਿਸੇ ਗੈਰ ਦੇ ਪਾਸੇ ਨਹੀਂ ਝੁੱਕੇ ਛੱਕੇ ਜਾ ਕੇ। ਅੱਲਾਹ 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 ਅੱਲਾਹ। ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈਹ ਸਲਾਮ ਕੋਲ ਆਇਆ ਕਿ ਬੁੱਢਾ ਸੋਟਾ ਠੱਕ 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 ਕਰਦਾ ਹੋਇਆ, ਐਸੀ ਵਿਚਾਰਾ ਉਹ ਵੀ ਨਾ ਵੀ ਨਾ ਹੋਇਆ ਤੇ ਬਿਲਕੁਲ ਬੁੱਢਾ ਡਿੰਗਰ। ਉਸ ਵਕਤ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਨਜ਼ਰ ਮੁਕੱਦਸ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਖਤਮ ਹੋ ਚੁੱਕੇ ਸੀ। ਐਵੇਂ ਸੋਟੇ ਦਾ ਖੜਕ ਸੁਣ ਕੇ ਯਾਕੂਬ ਅਲੈਹ ਸਲਾਮ ਪੁੱਛਿਆ ਮਾਨ, ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਫੈਨ ਯਾਕੂਬ, ਯਾਕੂਬ ਕਿੱਥੇ ਹੈ? ਯਾਕੂਬ ਅਲੈਹ ਸਲਾਮ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਨਾ ਯਾਕੂਬ, ਮੇਰਾ ਨਾਂ ਯਾਕੂਬ, ਕਿਵੇਂ ਆਇਆ? ਅਖੇ ਜੀ ਮੈਂ ਆਇਆ ਇਸ ਵਾਸਤੇ ਆ, ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ, ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਆਇਆ ਇੱਥੇ, ਮੈਂ ਵੀ ਉਜੜਿਆ ਹੋਇਆ ਤੇ ਤੂੰ ਵੀ ਲੁੱਟਿਆ ਪਟਿਆ ਤੇ ਮੈਂ ਵੀ ਲੁੱਟਿਆ ਪਟਿਆ,
میرے دل دا راگ بھی کوئی نہیں رہا تے تیرے دل دی رونق بھی کوئی نہیں رہ گئی میں سنیا ہے تیرا پتر بھی جدا ہو گیا تیری جھولی نو سنیا کر گیا تیرے ویڑے دی رونق ختم ہو گئی ہے تے میرا حال بھی ہوا ہے میں تایا دکھیاں دی سکھی نہیں سن دے دکھیاں دیاں دکھی سن دیا میں آیا تاکہ تینوں کچھ سنا آواں تے کچھ سنا دکھڑے سنا آواں تے کچھ سن کے آواں یعقوب علیہ السلام آدنی نما نما وحزني إلى الله او پھر آواز دعائے والوان سانو اللہ دی شکایت کرن دی عادت کوئی نہیں انما اشکو بسی و حزنی اللہ میں اپنے غماں دی بجکی تے گتھلی دا منہ کھولنا ہے تے ایک اللہ دے سامنے میں بدیاں دے سامنے راز کھولن دی طاقت نہیں رکھدا متا اللہ چاکھے تکلیف تا میں دتی آئی تے بدیاں دے سامنے میری شکایت کیوں کیتی آئی ہائے ہائے ایمان نال دس اج تیرا میرا حال ہے آئے ٹپے ٹپے تے بہ کے اللہ دی شکایت اتنے سال ہو گئے جی مر گیا مولوی جی کو اللہ اللہ وہ اگلا بھی سوچتا ہے جا مینو آخ رہا ہے اللہ اللہ معلوم ہوتا ہے کسی بامن کی مسل چو ہے مسلمان تو وہ ہوتا جڑا ہاں یہ تو حال ہے اچھا پھر شکوا کے کرتا ہے یار ٹکر پورا نہیں ہوتا یار بڑا ظالم بادشاہ آ گیا ہے وہ ظالم بادشاہ تو شریف دا پتر ہے اللہ دے کال دے تا تیرے جیا کمینہ جہان چ کوئی نہیں جتنا تو بھنڈیا ہے خدا نو اتنا اس نے نہیں بھنڈیا اللہ اللہ آج تک بلا کسی بھی محنت برباد کیتی ہے مردے نہیں سنتے فریاد کسی کی محنت نہیں کرتا برباد کسی کی دو ہی مصیبتاں تے دو ہی علاج جنہیں جنہیں مصیبت بدھتی جاوے انہیں انہیں تیری امید کہیں دے نال بول تیرا ہاتھ پیر ہلے تا انہیں جنہیں سنت محمد دی چلے ہاتھ پیر ہلائی رکھ مگر تیرے دل دیاں کڑیاں ساریاں لگیاں ہوئیاں اور کدے اللہ فرماندا تو امیدہ ودھائیا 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 جے میں کچھ نقصان کرنا ہے تو تیرے پیو دا نہیں کرنا میرا اپنا بنے ہویا ہے میں کرنا ہے باقی رہ گیا اے جے تو آکھیں تے میرے پلے اللہ کچھ نہیں چھڈنا اے نہیں ہو سکدا اللہ پلے نہیں چھڈدا تے کافر دے نہیں چھڈدا مومن آدمی دا وال وی ڈنگا کر کے اللہ راضی نہیں تو یاری تے لا دا پہلے اللہ صدیق اکبر نے واقعہ عائشہ صدیقہ ابا بڑی تکلیف ہے تھانوں سڑیے طبیب نو بلائیے چاہے اکے بیٹی اگے ایک طبیب تمام بیمار کی تھی کھلا ہو کیڑا طبیب سڑے سو جڑا اگے طبیب ہو تو بیمار کی تھی کھلا ہو کو طبیب ہے جڑا بیمار کرنے والا کوئی ہوے تو چنگا کرنے والا اور جی بیماری دیتی ہے میری پتری اسے لے آ کے میری ساری ساری شفا دیاں پٹیاں بننی ہے اللہ اللہ اچھا خیر علاج دسیے میرے خیال تھانوں وہ پہلی مرض دا اور نماز دا ٹائم ہو گیا کہ پھر چلو پھر کسے وقت دسا ہو گیا دسیے یار تو بالکل پیسے شیسے نہ مانگ لویے آج کا دور چاہیے وہ آج تو خالی ہاتھ ہی کوئی نبض ہی کوئی نہیں ویکھدا چلو یار مفت دسی ہے تو اللہ پاک اجر دے وے لا اسالکم علیہ اجرا تساں منظور تو ہے جی
سارے دیانتداری نال دسو ہوں ہاتھ کھڑا کرو جنہ منظور ہے جنہ منظور ہے بس ٹھیک ہے سب تو بڑی مصیبت جڑی انسان تے آتی ہے وہ ہے نفس دے اندر وسوسے پیدا ہونا اللہ دے پاک رسول فرماندے صدیق اکبر فرمان لگے ہو عثمان میرے اتے بھی انی بندا رہ گیا ہے تے ہر بندے نال انی بندا رہ جاندا ہے تے ڈھکدا رہ جاندا ہے تے میں علاج پوچھیا سی تے محمد رسول اللہ نے دسیا آکھو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم عالم عالم کالم عالم صلی اللہ علیہ وسلم ہادی اعظم نافع ازلم صلی اللہ علیہ وسلم شمس نبوت راہ ہدایت اس میں فتوت صلی اللہ علیہ وسلم شمس مقامت نظم امامت حسن منظم شرف مجسم عدل مفخم عزم معظم صلی اللہ علیہ وسلم کپا کھلا بیٹھا دل ہنیا تھا پھر سارا ہی پڑھی ہوئی ہے بلے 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 باز باز سرکاری کپے چنی کن کن ہوندی ہے نا سٹیں تے اللہ پاک نہیں تے ساڈے تے پیو نو پتہ نہیں کی آکھنا تے کی نہیں آکھنا طبیعت اندر باز باز جمال محمد دی شیٹاں آندیاں نا جلال الہی اتوں ہوندا ہے وقت نکمے تو نکما آدمی دا دماغ جڑا وہ انج کھل جاندا ہے معلوم ہوندا 14 طبق وچار ہے اللہ دے پاک رسول نے علاج دسیا ہے کیڑا الکلمۃ اللتی عرض تو کلمہ میں اپنے چاچے نو آکھیا کہ پڑھ لا تے اونے کر دتا انکار میں آکھیا سی پڑھ لا میرا چچا لا الہ بولو پڑھو لا الہ الا اللہ اے جڑا یہ کلمہ لا الہ الا اللہ اے میں آکھیا سی اپنے چاچے نوں کہ ایو پڑھ لائے اگا آپ میں بنا لواں گا اللہ دے نال گلا ایو کو جواب چھڈ لا الہ الا اللہ تے اونے نہیں پڑھیا انکار کر دیتا ہے میرے نال اللہ نے وہ دے بدلے وعدہ کر چھڑیا ہے کہ جیڑے تیرے امتی دے دل وچ شیطان دے وسوسے آویں بھاویں ہزار سال آویں بھاویں سال آویں بھاویں جوانی چاویں بھاویں بڑھاپے چاویں جیڑا تیرا امتی ہزاراں وسوسے دے مقابلے دے اندر ایو کلمہ آکھ لوے گا مینوں اللہ اور دی قسم ہے وسوسے دے دل وچ میں رہن نہیں دیا آکھ لوے لا الہ الا اللہ نہیں کوئی کافی الا اللہ نہیں کوئی شافی الا اللہ نہیں کوئی معافی الا اللہ نہیں کوئی حاضر الا اللہ نہیں کوئی ناظر الا اللہ نہیں کوئی غائب الا اللہ نہیں کوئی شاہد الا اللہ ایک دی قدرت لا الہ الا اللہ ایک ہی جانے لا الہ الا اللہ روند ہساوے لا
الہ الا اللہ اجڑے وساوے لا الہ الا اللہ ڈب دے تارے لا الہ انجی گل ہے بندے دا ساہ مک جاوے تے اللہ دے کمال مکن وچ ہاں اے ایسا سمندر لا الہ الا جن دے وچوں ایک قطرہ ہی کوئی باہر نہیں جا سکدا زائے اللہ دے رسول آدن جنوں وسوسے تے شیطانی خیالات آون جن لے آویں شروع کر دے لا الہ الا اللہ کدے وسوسہ اس بندے دے ایمان تے ڈس نہیں پہنچا سکدا ٹھیک ہے مسئلہ ٹھیک ہے ہاں بالکل ٹھیک ہے سوکھا کام ہے نا گل سوکھی ہے نا ہوں اللہ پاک فرماوے بھائی تیرا علاج تیرے کول ہے تے اے بھج پوے ہور پاسے ظلم ہے کہ نہیں اللہ فرماندا ہے جیڑیاں نعمتاں دن قیامت دے تیریاں میں ترکڑی تے تول کے تینوں انعام دینا ہے وہ نعمت ایا ہے کہ جب مصیبت آویں تو امید بھی تیری میرے نال تے کلمہ ہی ساری کائنات دے سامنے پڑھ کے سنا دے دو تاکہ شیطان سڑتا سڑتا وہ ہوا نہ تھم سکے کہ تیری ہوا تو قوت ایمان بھی نکل نہ سکے طاقت تیری ختم نہ ہو سکے تے دشمن تیرے اتنے غالب نہ آ سکے تے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ والصلاة والسلام على رسوله محمد ذی المقام الأسنى وعلى عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم دائما أبدا على دليلك وخليلك محمد صلى الله عليه وسلم قال النبي صلى الله عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين تمسكوا بها عزوا عليها بالنواجذ قال النبي صلى الله عليه وسلم من تمسك بسنتي فهو مني ومن ترك سنتي فليس مني بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم كريم ملك بر رؤوف رحيم الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي أيها الناس ارحموا من في الأرض يرحمكم من في السماء اتقوا الله فروا إلى الله أنيبوا إلى الله واشكروا الله واذكروا الله أكثروا ذكر الله وأكثروا ذكر العظيم اللذات والموت فإن الموت يفني إن الموت يفني لا يبقي وما عند الله باق وما عند الناس ينفد الله الله اللهم يا عباد الله يرحمكم الله
عليكم بالسنة فإن في السنة نورا نظرة وسرورا عليكم بالصدق فإن الصدق ينجي حتى يكتب رجل صديقا إياكم والتنتع إياكم والمهدسات إياكم والكذب فإن الكذب يهدي إلى الفجور حتى يكتب رجل كذابا كل بدعة زلالة كل مهدسة بدعة كل بدعة زلالة كل زلالة في النار ما بعد الدنيا إلا الجنة ومن النار اللهم أيد الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم اخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم اللهم شتت شملهم اللهم فرق جمعهم اللهم باعد بينهم زلزل اقدامهم دمرهم لنا ججنا لنا عليهم دبر لنا عليهم اللهم زاد غينهم باعد بينهم خالف بين كلمتهم شتت قلوبهم شتت جمعهم شتت وهلهم شتت زمزم هم أولئك الكفار والمشركون أعداء توحيدك أعداء سنة نبيك ربنا اطمس على أموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم أولئك هم البدوة البررة أولئك هم الخفرة الفجرة من الأباركة من الأباركة من الأبالسة من الجبابرة من الأقاصرة اللهم ربنا اطمس على أموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم ربنا أتمم لنا نورنا ربنا واغفر لنا ذنوبنا ربنا إنا نجعلك في نور ونعوذ بك من شرور اللهم أكبره الفاضلة الفرقة الباغية من المشركة الفاجرة من المنكرة المبتدئة المسلمة المجبرة اللهم ربنا ولا تهملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا أنت مولانا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم وذكر الله تعالى على أولى عز وجل وأكبر درخواست دیں گے کسی بیمار کے لیے دعا کرنے کی یا کسی ضرورت کے لیے تو وہ دعا تو مانگیں گے البتہ مسئلہ سمجھ لیں آپ نبی علیہ الصلوۃ والسلام دی جڑی عادت عامہ ہے سی دعا کرن دی وہ نماز دے آخری اتحیات وچ کر دے سن فرمایا جو فل ید ما شاہ جو کچھ چاہے آدمی نماز دے آخری اتحیات وچ منگے جو کچھ چاہے اللہ دے دیندا ہے اس واسطے نماز دے آخری اتحیات دندر بعض اوقات اسی دیر کریے تو پچھو بندے کھگورے مارن لگ جاندے ہیں وہ سمجھدے نے بھلا بیٹھا مسئلہ یہ ہے کہ جیڑی تمنا تے آرزو آدمی اگے پیچھے اللہ دے سامنے پیش نہیں کر سکتا نماز دا جڑا آخری اتحیات ہوندا ہے اس وچ رج رج کے منگے جتنا منگے اللہ اتنا دیندا ہے یہ مسئلہ پک ہوئی سی نماز دی حالت دے اندر اپنی زبان دے وچ نہیں منگ سکتا اپنے دل وچ منگ سکتا ہے اپنی زبان نال اگر عربی دے الفاظ نہیں آندے دل دے اندر تفکر تے دل جنہیں گلنا کردا ہے اس وچ بیٹھ کے بھاویں پنجابی وچ یا دروے زبان نال نہیں بولنا دل دے اندر وہ گلنا کیتے رکھے جو کچھ کرے سی ڈنگیاں پھڈیاں اللہ سب منظور کر لے سی یہ مسئلہ پک گیا دوسرا مسئلہ یہ ہے کہ نماز دے سلام پھیرن دے بعد دعا ہر حال منگنی ہے جڑا دعا نہ منگے یا دعا دے کلمے نہ آکھے او دے فرض بھی نہیں ہوندے
کچھ نہ کچھ دعائیہ کلمات فرض دے سلام پھرن دے بعد لازم آخ کے تا سنتا نفل باقی دے پڑے، اگر کچھ نہ کچھ دعائیہ کلمات آکھے بغیر اٹھ کے پڑے تو نہ ہو دے فرض انت نہ سنتا ہے. دینی کیسٹ حاصل کرنے کے لیے پتہ یاد رکھیے، سرحد اسلامی کیسٹ ہاؤس بال مقابل تانگا سٹینڈ مین روڈ پیر ودائی راولپنڈی. الشان لا دل کا ملا ہدانا الحق مجد شرف الانسان بالجد کرم بنی آدم بالعلم نسلم ونسلی ولا مل قیادة الكائنات عصمتا حمدًا وصمتًا نبوة بالحق نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا يخفى عليه خافية لا تدركه الأبصار له الأنوار بالحق في العظمى كريما في الكرامة خليكا بالتخليك والتمليك والترزيق لا شريك له آمرا خالقا صادقا بالحق ما يملكون من كتمير لا يخلقون شيئا وهم يخلقون لا مقابل له ولا مناظر له ولا مجاري له لا ثاني له
لہ الملک الحق نشهد ان سیدنا وسندنا وامامنا معصوما ومحمودا ومحبوبا ومقسوما ومنظوما محبوبا بالمحبة القاهرة مجلوبا بجلب النبوة والرسالة بالحق نشهد أن من هو سند الورى سيدنا المصطفى محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يستجيب الذين يسمعون والموتى يبعثهم الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم زكه اللهم نقه اللهم صفه اللهم سلم اللهم علم على محمد وعلى أجملنا محمد